أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل الفقراء وما كان من عيش النبي صلى الله عليه وسلم. بۇ كەمبەغەل، يەنى نامرات بولۇشنىڭكى پەزىلىتىنىڭكى بايانىدۇر بۇ. ۋە ئانداق بىر نەرسىنىڭكى پەزىلىتىنىڭكى بايان قىلىشنىڭ بابىدۇركى بولدى ئۇ. ئۇ نېمىدىن ئىدى دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۇرمۇشىدىن ئىدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانداق تۇرمۇش كۆچۈرگەن، قانداق ياشىغانتى؟ مانا مۇشۇنىڭكى پەزىلىتىنىڭكى ئۈستىدىگە بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا بايان قىلىمىز بۇ بابتا دەيدۇ پەيغەمبىرىمىز ھەدىستە ئىشارە قىلىپ. ئەمدى بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى كىتابۇر رىقاق دېگەن چوڭ بىر ھەجمىلىك مەزمۇنغا ئىگە بولغان. ئۇنىڭكى تەھتىدە بىر قانچە، يەنى تارماق مەزمۇنغا ئىگە بولغان چوڭ بىر نېمىگە كەلدۇق ئەمدى. مەزمۇنغا ئىگە بولغان بىر كىتاب. ئۇنىڭكى تەھتىدە بىر قانچە پەسىللەر، يەنى بابلار، يەنى بار. ئەمدى كىتابۇر رىقاق دېگەن، يەنى ئالدىنقى دەرسىمىزدە كىشىلەرنىڭكى قەلبىنى يۇمشىتىدىغان، يەنى ئۇنى يۇمشاق، ناھايىتى ھېلىقى رەھىمدىل، ئۇ ئادەمنىڭكى قەلبى دۇنياپەرەس ئەمەس، پەقەت ئاللا، ئاللانىڭكى رەسۇلى ۋە ئاخىرەتنى كۆزلەيدىغان، ئاخىرەتنى ئاساس قىلىدىغان، مانا مۇشۇ ھېرىسلار بارتى، مانا بۇ ئالامەتلەر، يەنى بۇ ئىشلار، مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى بار كىتاب دېگەن شۇ يەرگە كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە مانا پەسىلنىڭكى، يەنى ئۈچ پەسىلنىڭكى ھەدىسى بۇ توغرىلىق تۈگىدى. ئەمدى كىتابۇر رىقاقنىڭكى يەنە بىرسى بولغان، يەنە بىر پەسىل، يەنە بىر بابقا كەلدۇق. ئۇ باب قاۋۇ دېسە، كەمبەغەل كىشىلەرنىڭكى پەزىلىتى. مانا پەزل دېگەن پەزىلەت دېگەن گەپ بولىدۇ. ئاندىن كېيىن پەقىر دېگەن كىم؟ پەقىر دېگەن، فۇقارا دېگەن پەقىرۇننىڭكى جەمئىسى. پەقىرۇن دېگەن موھتاج بولۇش. يەنى ئۇ ئادەمنىڭكى قولىدا ئۇ نەرسە يوق. شۇ يوق نەرسىنىڭكى ئۆزىنى قولىغا ئەكېلىش ئۈچۈن ئىككىنچى بىر ئادەمگە نېمە بولىدىغان گەپ؟ موھتاج، ئېھتىياجى شۇ چۈشىدىغان گەپ. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى پەقىر دەيمىز. ئەسلى پەقىر دېگەن فىقرەتتىن، يەنى ئادەمنىڭكى مۇشۇ دۈمبىسىدىكى ھېلىقى ئومۇرتقا ئۇسقاننىڭكى ئۆزىنى فىقرات دەيدۇ ئەنە. يەنى ئىنسانلارنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئىشىنى ئۆزى قىلالماي، خەققە ئاشۇنداق دۈمبىسى مۈكچىيىپ، ئاشۇنداق ھېلىقى ئومۇرتقىنىڭكى، ئومۇرتقا ئۇسقاننىڭ ئۆزى ئېگىلىدىغان. مانا مۇشۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى پەقىر دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئەسلىدە ئىنسانلارنىڭكى ھەممىسى، يەنى مەۋجۇداتنىڭكى ھەممىسى ئاللاغا موھتاج. يەنى بۇ ئېتىبار بىلەن. ئەمما بۇ يەردە ئۇ ئومۇمىي ئەمەس، بۇ نېمە؟ ئۇ خاس. ئۇ خاس قاۋۇ، يەنى قول ئىلكىدە بىر ئادەمنىڭكى بىر ئىشنى قىلاي دېسە، يا بىر نەرسە ياكى بىر ئولتۇراي دېسە، مانا ئۇ ئادەمنىڭكى قولىدا پۇل مال يوق. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەم ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئالدىدا مانا موھتاجچۇ بولۇپ قالىدۇ. يەنى قولىدا يوق بىر نەرسىچۇ بولۇپ قالىدۇ. يەنى قولىدا پۇل مال، دۇنيا، دەپۇ دۇنيا دېگەنلىدەك، مانا پۇل مال دۇنيا دېگەنلىدەك بولمايدۇ. مانا بولمىغاندىن كېيىن، بۇ نېمە بولغان بولىدۇ ئاندىن كېيىن، بۇ پۇل مالغا ئېھتىياج بولۇپ قالىدۇ. مانا مۇشۇ نەرسىنى ئاساس، يەنى خاس. بىز بۇ يەردە بۇنى ئىرادە قىلىمىز، ما ھەدىسنىڭ نېمىسى بويىچە. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ئەنتۇمۇل فۇقارا ئىلاللاھ، ۋاللاھۇ غەنىيۇن ئەنىل ئالەمىن.» يەنى ئاللا تائالا، مانا سىلەر ئاللاغا نېمە ئۇ؟ ھەممىڭلار موھتاج. ئاللا تائالا پۈتۈن ئالەمدىن نېمە ئۇ؟ بىھاجەت دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا ئانداق بولغاندىن كېيىن ئەسلى ھەممە ئادەم موھتاجتى. لېكىن بۇ يەردە ھازىر دېگىنىمىزدەك، بۇ يەنى مەلۇم، يەنى ئېھتىياج بولغان، خاس بولغان، يەنى ئۇ قاۋۇ قول ئىلكىدە ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئېھتىياجىنى قىلاي دېسە دىككىتى بېرىپ، ئۇ قىلالمايدىغان، يەنى پۇل مال يوق، يەنى كەمبەغەل. مانا مۇشۇنى ئاساسىي شۇ كۆزدە تۇتۇلىدۇ. يەنى كەمبەغەل بولۇشنىڭكى پەزىلىتى. كەمبەغەل بولۇشلۇقى ئۆزىمۇ بىر نېمە، ئۇ بىر ئادەمگە بەرگەن، ئاللانىڭكى ئۇ ئادەمگە بەرگەن بىر پەزىلەت. مانا بۇ پەزىلەت دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى پەزلۇن دېگەن بۇ مەسدەر بولۇپ، ئۇنىڭكى ئىسىم مۇشەببە مەنىسىدە، يەنى ئۇنىڭكى پەزىلىتى قانداق بولىدۇ؟ يەنى ئۇنىڭغا مۇكاپاتى. مانا ئۇ ئادەمگە ئاللا تائالا بېرىدىغان مۇكاپات، ساۋاب، ئەجىر مانا قانداق بولىدۇ؟ ئاللانىڭكى دەرگاھىدا بۇنىڭكى مەرتىۋىسى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلغان گەپ؟ مانا توختىلغان گەپ بۇ باينىڭ ئۈستىدە، بۇ بابنىڭ ئۈستىدە. ئانداق بولغاندىن كېيىن، مانا كەمبەغەل بولغان، مۇشۇنداق بىچارە بولغان، قول ئىلكىدە يوق. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ئاللانىڭكى دەرگاھىدا ناھايىتى كاتتا ئۇلۇغ بولۇپ، ئۇلارغا ئاللا تائالا ئالاھىدە ئىنئام ۋە ئىكرام، ساۋاب ۋە ئەجىرچۇ بېرىدۇ. بەرگەندىن كېيىن بىز بۇ بابتا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. بۇ بىر نېمە ئۇ؟ پەزىلەت ئەمدى. دەيدۇ ئەمدى. ۋە ئانداق بىر نېمەسىنىڭكى پەزىلىتى بايان قىلىشنىڭ بابىكى بولدى ئۇ نەرسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۇرمۇشىدىن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرمۇش، مانا ھايات، مانا شۇ تۇرمۇش كۆچۈرگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرمۇشى قانداق بولغان؟ بايلارنىڭكىدەك بولغانمۇ؟ يا كەمبەغەللەرنىڭكىدەك بولغانمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۇرمۇشى نېمە بولغان؟ كەمبەغەللەردەك بولغان. يەنى داۋاملىق بىر نېمىگە موھتاج بولۇپ، مانا ھازىرقى دۇنيادىكىدەك ياكى بايلارنىڭكىدەك ئۇنداق قول ئىلكىدە ھەممىسىچۇ بار، ئۇنداق ھالەتتىچۇ ياشىمىغان. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى قول ئىلكىدە يوق بولۇپ، مانا شۇنداق كەمبەغەل بولۇپ قېلىشنىڭكى ئۆزى، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا تۇرمۇشىغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەڭ كاتتا بىر ئىشچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى كەمبەغەل بولۇپ قېلىش، يەنى كەمبەغەل بولۇشنىڭكى ئۆزى. ئەمدى بەزى ئادەملەر شۇنداق تىرىشسىمۇ كەمبەغەل بولۇپ قالىدىغان ئىش بار. ئەمما بەزى ئادەملەر تىرىشمىسىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە باي بولۇپ قالىدىغان بىر ئىش بار. ئەمدى بۇ بىر تەقدىر ئىلاھىي بولغان بىر ئىش ئەمدى. بولمىسا ھەممە ئادەم ئۆزىنىڭكى ھازىرقى ياشاۋاتقان دۇنياغا ئاساسەن ھەممىسىنىڭكى باي بولغۇسى بار. لېكىن ھەر شۇ ئوقۇغان، ھەر پروفېسسور، دوكتور، مانا ئاشۇنداق ئادەملەر بار، ھەم يامان، ناھايىتى ھەرىكەتچان. مانا مۇشۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە ھەممە ئادەم مانا ئاشۇ نېمە بولسا بولاتتى، بايچۇ بولسا بولاتتى. مانا ئۇنداق بولماي، مانا ئابدۇقادىر داموللامنىڭكى شېئىرى بار. مانا ئۇ ئادەمنىڭكى ئۇنداق بولماي، بىر نەرسە بىلمەيدىغان، مانا بىر نەرسە ساۋادىمۇ يوق. ئاشۇ قارا قورساق دېگەندەك ئادەملەرگە قاراپ باقساق، ھەر باي، باي، ئاشۇنداق كېتىپ قالغانلارنى مۇقەددىمىز كۆرۈۋاتىمىز. ھەر ئالىم، ئۆلىما، ئەھلى، مانا پەزىل ۋە ئۇنىڭدىن باشقا ھەر دوكتور، ئاللامە دېگەن ئادەمنىڭ ئۆزى ھەم ئەقىللىق. مانا بۇنى نېمە ئۇ؟ يا يەيسى يوق، يا ئىشلىتەيسى يوق. بۇ بىر نېمە ئۇ؟ ھېكمەت. ئەمدى كەمبەغەل بولۇپ قېلىشنىڭكى ئۆزى، بۇ ئەسلىدە بىر تەرەپتىن بۇ كەمبەغەللىكنىڭكى ئۆزىنى مۇشۇ پەزىلىتىنى بىلىپ، شۇنىڭغا شۈكۈر قىلىپ، شۇنىڭغا رازى بولۇپ، مانا مۇشۇنداق قىلسا ناھايىتى كاتتا بىر ساۋاب بولىدۇ. چۈنكى بىزدىكى ئىمانىمىزدىكى مانا ئاساس ئالتە قىسىمدىكى بىرىنچىسى نېمە؟ ئۇ تەقدىرگىچۇ ئىمانچۇ كەلتۈرۈش. تەقدىر ئىمان كەلتۈرۈش بولغاندىكى بىر ئادەمنىڭكى شۇ تۇغۇلۇپ، ئۆلگۈچىلىك بولغان ئارىلىقتا ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئاللىماقاچان ئۇچۇ بەكىتىلىپچۇ بولغان. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، بۇ ئادەم ئۆزى رەسمىي قەلبىدە مانا رازى بولۇپ، مانا ئاللا مۇشۇنىڭغىمۇ مېنى قىپتۇ، مانا قولۇمدا يوق بولسىمۇ قالغان نەرسە كېرەكلىرىم ھەممىسى باركەن، تېنىم ساغلام، مۇئمىن، مۇسۇلمان قىپتۇ دەپ، بۇنىڭغا رەسمىي رازى بولۇپ، ئۇنىڭغا مانا ئاللانىڭ ئاشتاق قىلغانلىقى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەپ بولۇپ، ئۆكتە قوپۇپ، نېمە ئۈچۈن ئۇنداق قىلدى دەپ نارازى بولۇپ، ئاچچىقى كېلىپ، مەسىلەن، بىكار تۇرماي قاقشاپ، ئۇنداق قىلمىسا، مانا ئۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئۇنىڭكى دائىرىسىگە چۈشۈپ كىرمەيدۇ. ئەمدى رەسمىي بۇنىڭغا رازى بولۇپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئاندىكى بۇ كەمبەغەللىكنىڭكى پەزىلىتى بۇ يەردە چىقىدۇ. بۇ يەردە دېگەنلىكنىڭكى ئۆزىدىن سىز كەمبەغەل بولسىڭىز، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ تىرىشماڭ، يەنى ئۇ باي بولماڭ، ئۇ تىرىشماي، يېتىپ ئاشتاق ئۆمۈر بويى ئۆتۈپ كېتىڭ دېگەنلىك ئەمەس. يەنى تەقدىر ئىلاھىي بىر ئادەمنى قانداق بولۇش، بىر ئادەمنى قانداق بولماسلىق، بۇ ئاللىماقاچان ئاللا، مانا ئاۋۇيەردە دېگىنىمىزدەك بۇنى بەكىتىپ بولغان بىر نېمە ئۇ تەقدىر ئىلاھىي. مانا بۇ ئاۋۇيەردە دېگىنىمىزدەك ھەممە ئادەم تىرىشىدۇ. لېكىن شۇنىڭ ئىچىدە بىر قانچە ئادەم بۇ بايچۇ بولالايدۇ تىرىشقانغا ئاساسەن. لېكىن بۇ ھاياتلىقنىڭ ئۆزىدە تىرىشمىساق، ھەرىكەت قىلمىساق، ئىشلىمىسەكچۇ بولمايدۇ. شۇنداق قىلىپ تۇرساقمۇ، يەنە ئاشۇنداق بولۇپ كەتتۇق. بولۇپ قالغان ۋاقتىمىزدا، ھە، ئاللا مېنى مۇشۇنداق تەقدىر قىپتۇ دەپ، بۇنى رەسمىي رازى بولۇپ، ئاندىن كېيىن قەلبىمىزدە رەسمىي ئۇنى قوبۇل قىلىپ، ئاندىن قىلساق، بۇ پەزىلەت بولىدىغان گەپ. پەزىلەت بولۇپ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم مۇشۇنداق قىلىپ ياتسۇن ئەمدى بۇنداق دېگەنلىك ئەمەس. يەنە داۋاملىق نېمە قىلسۇن؟ چۈنكى بۇ ھايات دېگەن ھەرىكەتتىن ئىبارەت. ھەرىكەت دېگەن نېمە؟ ئىشلەشتىن ئىبارەت بولغان بولىدۇ. ئىشلىمەي ئۇ چاغنىڭ ئۆزىدە كەمبەغەل بولۇپ قالغان بولسا، مانا بۇ ئىمكان باركەن، تېنى ساغلامكەن، ئەقىل ھوشى جايىدىكەن، ھەم ئىشلەيسى ئىش بار، قىلايسى بىر ئىش بار، يا تىجارەت قىلاي، قىلالايدۇ. مۇشۇ ئىشنى قىلىمەن دەپ، يەنى ئىمكان بار تۇرۇپ بۇ ئادەمنىڭكى ئۆزى مەن كەمبەغەل بولۇپ قالدىم. مەن كەمبەغەل بولىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بار كەمبەغەللىكنىڭكى پەزىلىتىنىڭ ئىچىگە نېمە قىلمايدۇ، بۇ ئادەملەر كىرمەيدۇ ئەمدى. بۇنىڭ ساۋابچۇ ئۇنىڭغا بېرىلمەيدۇ. ئەمدى ئىشلەپ تۇرۇپ، ھەرىكەت قىلىپ تۇرۇپ بولسا، ئاندىكى بۇ تۆۋەنگە كەلگەن، ئاشۇ ھەدىسى دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا بۇ، بۇنىڭكى پەزىلىتى شۇ بولىدىغان گەپ. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا تۆۋەندىمۇ كېلىدۇ. باي بولۇش، مانا بۇ ئوبدانمۇ ياكى كەمبەغەللىك ئوبدانمۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا. يەنى بىر كەمبەغەل ئۆزى كەمبەغەللىككە مانا رەسمىي رازى بولۇپ، ئاشۇنداق ھايات كۆچۈرۈپتۇ، ئەمدى ئىشلەپ يۈرۈپ. ئەمدى يەنە بىر باينىڭكى ئۆزى بايىپتۇ، ئۇنىڭكى بايلىققا ئاساسەن شۈكۈر قىپتۇ. يەنى ئاللا تائالا مۇشۇنداق نېمەت بېرىپتۇ دەپ، بۇنى شۈكرانىسى قىلىپ، پالان پەرز زاكاتنى بەرگەندىن باشقا ھەممە، يەنى، ياخشى يەرگە پۇل، ئاشۇنداق ياردەم، ئاشۇنداق بىر ئىشلارنى قىپتۇ. قىلسا بۇ ئىككىسىدىكى پەزىلىتى قانداق دېسە، بۇ ئىككىسىدىكى ئوتتۇرىسىدىكى يا ئاشۇنداق كەمبەغەل بولۇپ يۈرۈش ئەپزەلمۇ ياكى باي بولۇش ئەپزەلمۇ دېسە، بەزەنلەر، مانا، باي بولۇش ئەڭ ئەپزەل. چۈنكى باي بولغاندىن كېيىن بۇ ئادەم، شۇ باي بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى قىلىدىغان ياخشى ئىشلىرى ناھايىتى جىق، بۇنىڭغا قارىغان چاغدا پايدىنى، ساۋابنى دا جىق ئالىدۇ دەيدۇ. بەزى ئادەملەر ياق، بۇنىڭكى ئىچىدە ئاساسەن كەمبەغەل بولۇپ قېلىپ مۇشۇنداق ئىشلەپ تۇرسىمۇ، بۇنىڭكى ئەمدى رازى بولۇپ، تەقدىر مۇشۇنداقكەن دەپ، مانا مۇشۇنداق ئۆتكەن بولسا، بۇنىڭكى پەزىلىتى، شۈكۈر قىلغان ھېلىقى بايدىنمۇ بۇنىڭكى ئەپزەللىكى كاتتا. چۈنكى تارىختا ئۆتكەن پەيغەمبەرلەرمۇ شۇنداقچۇ ئۆتكەن. ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، ھاياتىغا ئېلىپ بارساق، ئەنە تۆۋەندىمۇ كېلىدۇ. مانا بۇ كەمبەغەل بولۇپ، مۇشۇنداق ئۆتكىنىمىز نېمە ئۇ؟ ئەپزەل دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى باي بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنە بىر تەرەپتىن بەندىلىكتىن چىقىپ كېتىدۇ دېگەن گەپ. يەنى باي دېگەن گەپ بىر ئادەمگە ئېھتىياج چۈشمەي، بەندىلىكتىن چىقىپ كېتىپ قالىدۇ دېگەن گەپ بولىدۇ. چۈنكى بايلىق، يەنى غەنىي دېگەن سۈپەت ئەسلى ئاللاغا نېمە مۇناسىپ. ئاللا ھېچقانداق كىشىگە نېمە يوق، ئېھتىياجى يوق. ئاندىن كېيىن بەندە بولغاندىن كېيىن بەندىنىڭكى ئەسلى تەبىئىتى نېمە بولۇش، ئۇنىڭغا موھتاج بولۇش. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭدىن چىقىپ كېتىشنىڭكى بىر ئېھتىمالىچۇ، بىر كۆرۈنۈش. يەنى ئەمەلىيەت ئۇنداق بولمىسىمۇ، ھەر بايلار ئۆتكەن، يەنى ئەبۇ بەكرى سىددىق، مەسىلەن، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ، ئابدۇراھمان ئەۋف دېگەنلىدەك ئاشۇنداق ساھابىلەر ئۆتكەن. شۇنداق بولسىمۇ، مانا ئۇ ئادەمنىڭكى نېمىسى قارىغان ۋاقىت ئۆزىدە سەل نېمە ئەمەس، ئۇ ئوبدانچۇ ئەمەس دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا ھەر تەبىقىدە، ھەر خىل شەكىلدە ياشىغان، مانا ئىمانى مۇستەھكەم، تەقۋا، مۇتتەقى ئادەملەر بولسا، ھەر خىل شەكىلدە تۇرمۇشىمىز ھەر خىل بولسىمۇ، مانا بۇنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر خىل نېمە بار؟ ئالاھىدىلىكى ۋە پەزىلىتى ۋە ئىنئام ۋە ساۋابى ئەجرىچۇ بولىدۇ. بۇ يەنە بىرسىگىچۇ ئۇنداقچۇ بولمايدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ئەمدى بۇ يەردە، «وما كان من عيش النبي صلى الله عليه وسلم» دېدى، مىن دېگەن مادىن بايان. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۇرمۇشىنىڭكى قانداقتى؟ يەنى دېمەك، مۇشۇ يەردە ئىككىسىنىڭكى پەزىل پۇقارا دەپ مۇشۇ ئىككىنى بىر يەرگە ئەكىرىشى، دېمەك، ئىمام مۇھيى سۈننە رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى كۆز قارىشىدىمۇ، يەنى ئاشۇنداق، يەنى رەسمىي، يەنى رازى بولۇپ، مۇشۇنداق ئىشلەپ تۇرسىمۇ، ئاشۇنداق باي بولالماي. مانا ئاشۇنداق ئۆتكەنلىكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تۇرمۇشىغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇ نېمە ئۇ؟ كاتتا دېگەنلىكنى نېمە قىلغان بولىدۇ؟ بۇ يەردە بىلدۈرگەنلىكچۇ بولىدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. رۇببە ئەشئەسە مەدفۇئىن بالأبواب لو أقسم على الله لأبره دەيدۇ. مەسىلەن، رۇببە دېگەن گەپ تەقدىر ھەرپى جەر بولغان بولىدۇ. بۇنىڭكى مەجرۇرى رەجۇلىن. ئەشئەسە دېگەن ئۇنىڭكى سۈپىتى ئۇ. شۇ ئەشئەسە دېگەن نېمە ئۇ؟ غەيرىي مۇنسەرىپ. غەيرىي مۇنسەرىپ بولغان شۇ ئۇنى نېمە ئوقۇدۇق؟ ئۇنى زەبەرچۇ ئوقۇدۇق. يەنى رۇببە رەجۇلىن ئەشئەسە دېگەن گەپ. رۇببە دېگەن تەقلىل ئۈچۈن. ئەمدى بەزى بىر ئەر كىشى باركى، ئۇ نېمە ئۇ؟ ئەشئەس. يەنى، چېچى، چاچلىرى نېمە ئۇ؟ چوگۇق. مانا ئاشۇنداق بىر كىشى بار. يەنى چېچى ئۆزى نېمە ئۇ؟ تارايسى تاغاق يوق. ئاشۇنداق ئوپتۇراق بىر تۇرمۇشتا ئاشۇنداق ئۆتەيسە ئۇنداق بىر ھالىتى يوق. بەزى بىر ئاشۇنداق چېچى چوگۇق، ئاشۇنداق بىر كىشى باركى، ئۇ دەپئى قىلىنغۇچىدۇر. يەنى قايتۇرۇلغۇچىدۇر. نەدە؟ دەرۋازىلاردا. يەنى كىشىلەرنىڭكى دەرۋازا ئۆيگە كىرىپ بولغۇچىلىق تېخى كىرىشكە ئايەردە تۇرسۇن. دەرۋازا كىرىپ بولغۇچىلىق ئۇ ئادەم مۇنداق چىرايىغا قاراپ، چېچى چوگۇق، كىيىملىرى ئاشۇنداق. يەنە بىر رىۋايەتتە ئەغبەر دەپ باركەن. يەنى شۇنداق چىرايى، چېچى شۇنداق چاڭ-توزاڭ، چوگۇق، ئەمما كىيىم-كېچەكلىرى شۇنداق توپا. مۇشۇنداق بىر كىشى باركى، ئۇ كىشىلەرنىڭكى دەرۋازىنىڭ ئالدىغا كەلسە، ئۇنى نېمە قىلىدۇ؟ دەپئى قىلىدۇ. يەنى ئىشتىۋاتىدۇ. ماڭ كىرمەيمەن دەپ ياكى سۆز بىلەن يا ھەرىكىتى بىلەن ئاشۇنداق يا سەسكىرىپ، مۇنداق قارايدىغان ئاشۇنداق بەزى بىر، ئاشۇنداق بىر ئىنسانلار باركى، ئەگەر ئۇ قەسەم قىلىپ قالسا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللا تائالاغا، ۋاللاھى بىللاھى ما جەزمەن ما ئىشنى قىلىمەن ياكى قىلمايمەن دەپ، مانا ئاشۇنداق ئاللانى تىلغا ئېلىپ مۇشۇنداق قەسەم قىلىپ قالغان بولسا، مانا جەزمەن مانا ئەمەلىيلەشتۈرۈپ بېرىدۇ. ۋاپا قىلىپ بېرىدۇ ئاللا، شۇ ئادەمنىڭ قەسىمىنى شۇ ئەمەلىيەتكە شۇ ئەكىپ بېرىدىغان. مانا مۇشۇنداق بىر ياخشى نېمىلەر بار، كىشىلەرچۇ بار، دېدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى قەسەم قىلىپ ئاللاغا، جەزمەن ۋاللاھى بىللاھى ما ئىشنى قىلىپ بەرسە، يا ما ئىشنى قىلمىسىلا، ياكى ئانداق قىلىمەن، يا مۇنداق قىلىمەن دېسە، ئاللا شۇ قەسىمىنىڭكى ئۆزىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ئۇنىڭغا سەۋەب ۋە ئەسبابلارنىڭكى ھەممىنى شۇ توغرىچۇ قىلىپ بېرىدۇ. بۇ ئەمەلىيەتكە چىقىدۇ. دېمەك، بۇ چىققاننىڭ ئۆزى نېمە بۇ؟ ياخشى كىشى ئىكەن دېگەن. ئۇ ياخشى كىشى قاۋۇ. مانا ھەدىس دېگەندەك، ئاشۇ كىيىملىرى شۇنداق جۇل-جۇل، چاچلىرى ئاشۇنداق تارىمىغان، ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئالدىدا كۆزگە ئىلماي، چىپ بولغۇچە ئاشۇنداق نېمە قىلغان، ھاقارەتلەپ مۇشۇنداق قىلىدىغان، مانا مۇشۇنداق ئادەملەر دېگەن. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى، يەنى كەمبەغەل ئادەملەر بۇ، نامرات ئادەملەر. مانا مۇشۇ ئادەملەر ئاللانىڭ دەرگاھىدا ئۇ ئادەم بىر ئىشنى قىلىمەن دەپ بولغۇچە ئاللا ئۇنىڭكى گېپىنى ئالاھىدە ئېتىبارغا ئېلىپ، ئاڭلاپ، قانداق قىلىدۇ ئۇنى؟ مانا ئەمەلىيلەشتۈرۈپ بېرىدۇ. يەنى دېمەك، بۇ ئاللانىڭكى دەرگاھىدا بۇ كىشىنىڭكى ئۆزى ناھايىتى كاتتا ئىكەن، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ھەققاسىڭىز مۇشۇنداق ئىشلەپ تۇرۇپمۇ، مانا مۇشۇنداق يەي دېسىڭىز يوق، كىيەي دېسىڭىز يوق، تاراي دېسىڭىز يوق چېچىڭىزنى. مۇشۇنداق بىر تۇرمۇشتا بولغان بولسىڭىز، سىزنىڭكى ئۆزىڭىز، ئۆزىڭىز رەسمىي تەقۋا، مۇتتەقى، سالىھ بولۇپ، ھارامدىن ساقلىنىپ، مانا مۇشۇنداق قىلسىڭىز، سىز نېمە ئۇ ناھايىتى ياخشى كىشى. مەيلى خەق كۆزگە ئىلماي ئاشۇنداق قىلىۋاتسىمۇ بۇ دۇنيادا، ئەمما ئاللانىڭ دەرگاھىدا بۇ ناھايىتى نېمە بولغان بولىدۇ؟ ياخشى كىشى بولغان بولىدۇ. بۇنى قارىتا ئاللاغا، ئاللانىڭ ئۇ كىشىگە بەرگەن مۇكاپاتى نېمە؟ ناھايىتى جىق دەيدۇ. مۇسئەب ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇسئەب. كۆردى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىكى جەزمەن بۇ ئادەمنىڭكى پەزىلىتى باركەن، ئانداق بىر كىشىگىكى ئۇ ئادەمدىن باشقا ئىدى. مانا ئۇ ئادەمدىن باشقا بولغان كىشىگە مېنىڭكى بىر پەزىلىتىم باركەن. مۇنداق قارىسام، ئۇرۇش ئۇ يەر بۇ يەردە، ھەممە يەردە، قارىسام، ئاشۇ يەردە بېرىپ ئۇرۇۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان كاپىرلارنىڭ ئالدىغا بېرىپ، شۇنداق باتۇر ھەم مەرد. ئانداق بولغاندىكىن مۇنداق قاراپ، مەن باشقا كىشىدىن بەك كاتتا ئىكەنمەن. شۇ كاتتا بولغانلىقىم ئۈچۈن شۇڭا مەن دۈشمەنلەرنى ئۆلتۈرۈپ، ھەممە يەردە ئاساسىي يەردە غەلىبە قىلىپ، مەن مۇشۇنداق مەرد، مۇشۇنداق، خەير ئېھسان قىلىپ مۇشۇنداق قىلىدىكەنمەن، مېنىڭ بىر پەزىلىتىم باركەن، قالغاندا، قارىغان چاغدا باشقا ئادەم مەندىن تۆۋەنكەن دەپ ئويلاپ كەپتۇ بۇ ئادەم. ئويلاپ كېلىپ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ قالدى ئەمدى، ئەمەلىيەت چىققاندىن كېيىن ئۇ كۆزگە ئىلماي. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەل تۇنسەرۇنە ۋە تۇرزەقۇنە ئىللا بىزۇئەفائىكۇم. بۇ يەردە ئەمدى جەمئىي كەلتۈردى بۇ يەردە، جەمئىي. ئەسلى بۇ يەردە، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۆزىگە دېگەن بولغاندىكىن بۇ يەردە نەكىر كەلتۈرۈش بولۇش كېرەكتى. بۇ يەردە جەمئىي كەلتۈردى. چۈنكى ئومۇمغا خاس بولغانلىقى ئۈچۈن. مانا، نېمە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ ھەل تۇنسەرۇن ۋە تۇرزەقۇن. ئايا رىزىق بېرىسىز، ياردەم قىلالامسىلەر ۋە رىزىق بېرىلەمسىلەر؟ يەنى بۇ يەردە ئىنكارى. يەنى، ياردەم قىلىنمايسەن، يەنى ئاللا سىلىگە ياردەم قىلمايدۇ ۋە ئاللا سىلىگە رىزىقچۇ بەرمەيدۇ. پەقەت سىلىنىڭ ئىچىڭدىكى ئاجىز كىشىلەرنىڭكى، كەمبەغەل، نامرات، مۇشۇنداق كىشىلەرنىڭكى سەۋەبى بىلەن ئاللا سىلىگە نېمە قىلىدۇ؟ ياردەمچى قىلىدۇ ۋە سىلىگىچۇ رىزىق بېرىدۇ. مانا بۇ سىلىنىڭكى بۇنداق ھېلىقى دۈشمەننىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشىڭلار، كۈچلۈك بولۇشۇڭلار، ئۇنىڭدىن باشقا سىلىنىڭكى مۇشۇنداق تۇرمۇشۇڭ ناھايىتى ئوبدان بولۇشى، بۇ سىلىنىڭكى ئالاھىدىلىكىڭ ئەمەس، شۇنداق ئىش قىلالمىغان ئاجىز، كەمبەغەل، بىچارىلىق بار. مېنىڭكى شۇنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن بۇ ئاللا سىلىنى نېمە قىلدى؟ ئاشۇنداق كۈچلۈك قىلدى ھەم سىلىگىچۇ جىق ئىنئامچۇ بەردى. بۇنىڭكى سەۋەبى بىلەن بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئۆزۈڭگە قاراپ، مەن باتۇركەنمەن، مېنىڭكى باي، پۇل جىقكەنمەن، پۇل جىقكەنمەن، مەن ئانداق كىشىكەنمەن، مانداق كىشىكەنمەن دەپ ئۇنداق پەخىرلەنسەڭچۇ بولمايدۇ. ئۇ ئاللا تائالا سىلىنىڭكى ئۇ يەردە ئانداق بېرىشىڭ ھېچقانداق ئالاھىدىلىكىڭ يوق. پەقەت سىلىدىن باشقا بولغان ئەتراپىڭدىكى تۆۋەن تەبىقىدىكى كەمبەغەل نامرات، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى سەۋەبىدىن بولغان. ئانداق بولغاندىكىن سىز ئەمەلىيەتتە مەن ئۇنداق دەپ تۇرۇۋالسىڭىزمۇ، لېكىن ئەمەلىيەتتە كىم ئۇلۇغ؟ يەنى ئاش كىشى ئۇلۇغ. سىزنىڭكى ئۇچىڭىزدىكى كۈچ-قۇۋۋەت، سىزنىڭكى ئۇچىڭىزدىكى ئاش بايلىقنىڭكى ئۆزى، ئەسلى ئا باينىڭ ئىشى، ئا كەمبەغەلنىڭ نەرسىسى ئۇ. كەمبەغەلنىڭ نەرسىسى سىزگە ئامانەت قىلىپ بەرگەن. قانداق قىلىمىز دەپ. ئۇنداق بولغاندىكىن ئەمەلىيەتتە سىز ئەمەس، ئانىچۇ ئۇلۇغ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇشتاقچۇ دېگەن. يەنى دېمەك، بىر ئىشقا ياردەمدە، مانا ئاللانىڭكى بىر ئىشقا ياردەم قىلىشى، شۇنداق رىزقىمىزنىڭكى كەڭرى بولۇشى ئۈچۈن جەزمەن بىز نېمە قىلىشىمىز كېرەككەن؟ مانا كەمبەغەللەرنىڭكى سەۋەبىدىن بولۇشىمىز كېرەككەن. تۆۋەندە ھەم كېلىدۇ. مانا مۇشۇنداق ئۇ يەر بۇ يەردە ياردەم ئۇرۇش نېمە قىلغان ۋاقتىمىزدا ھەم ياردەم تەلەپ قىلغان ۋاقتىمىزدا زائىپ زۇئافا دەپ ئاشۇنداق دۇئا قىلىدىغان ئىشلارچۇ بار. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇسامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇردۇم مەن جەننەتنىڭكى دەرۋازىنىڭكى ئالدىدا مەن نېمە قىلدىم؟ تۇردۇم. ياكى، مىراج چىققان ۋاقتى ئۆزىدە يا چۈشۈمدە ياكى مۇشۇ دۇنيادا ئاللا ئىلھام قىلىش ئارقىلىق مېنى مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇقتۇردى، شۇ تۇردۇم دەيدۇ. تۇرغاندىكى بوپتۇ. بىر كىشىنىڭكى ئومۇمىسىگە كىردى، شۇ جەننەتكە مىسكىنلەر بوپتۇ. مىسكىنلەر بوپتۇ. يەنى مىسكىنلەر جەننەتكە قاراپ باقسا، دەرۋازا ئالدىدا كىرگەن كىشىلەر ئومۇمىسى ھەممىسى دېگۈدەك مىسكىنلەر ئىكەن. يەنى كەمبەغەل، تۆۋەن تەبىقىدىكى كىشىلەرچۇ ئىكەن. ئەمما ئەسھابۇل جىد، يەنى جىددىيلىشىپ، تۇرمۇشنىڭ ئىچىدىكى ئۆزىنى ناھايىتى ھەرىكەت قىلىپ، زادى ۋاقتىم يوق دەپ كېتىپ قالغان كىشىلەر بار، يەنى بايلار. مانا بايلارغا كەلسەك، ئۇلار توختىتىپ قويۇپتۇ. ئۇلار نېمە، جەننەتكە كىرمەپتۇ. بۇچۇ توختىتىپ قويۇپتۇ. لېكىن دوزاخ ئىگىلىرىگە كەلسەك، ئۇلارنى دوزاخقا نېمە قىپتۇ؟ بۇيرۇپ بوپتۇ. دوزاخ ئىگىلىرى ھەممىسى دوزاخقا كىرىپ بوپتۇ. ئەمما كەمبەغەللەر كىرىپ بوپتۇ. ئەمما بايلارغا كەلسەك، جەننەتنىڭ ئالدى دەرۋازىغا توختىتىپ قويۇپتۇ ئۇ يەردە. توختىتىپ قويۇپتۇ. ۋە تۇردۇم مەن. دوزاخنىڭكى مانا دەرۋازا قېشىدا تۇردۇم. تۇرسام، شۇنداقلا قارىسام، مەن كىشىنىڭكى شۇ دوزاخقا كىرگەن كىشىنىڭكى ئومۇمىسى ئاياللاركەن. ھەممىسى نېمە؟ ئاساسەن ئاياللارنى نېمە قىلدىم؟ مەن كۆردۈم. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا جەننەتكە كىرىدىغان كىشىلەرنىڭ كۆپىنچىسى كىمكەن؟ مانا كەمبەغەللەركەن. بايلارغا كەلسەك، بايلارنىڭ ئۆزى ئۇ يەردە توختىتىپ قويۇپتۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن كەمبەغەل بولۇش، نامرات بولۇپ قېلىش ئىشلەپ تۇرسىمۇ، ھەرىكەت قىلىپ تۇرسىمۇ، مانا مۇشۇنداق قىلىپ تۇرسىمۇ، بىكار تۇرماي، مانا كەمبەغەل بولۇپ قېلىشنىڭكى پەزىلىتى مانا مۇشۇنداقچۇ كاتتا. ئەمما بايلارچۇ ما دۇنيادا ھو دەپ ھەممە ئۆزى ئىشلىگەن بىلەن، ئەمما ئۇ يەر مەنپەئەت ئالغان ۋاقتى ئۆزىدە ئۇ دۇنياغا بېرىپ، ئۇ ئىككىنچى سىنىپتا تۇرىدۇ. مانا بۇ، بۇنىڭغا قارىغاندا كاتتا نېمە بولغان بولىدۇ؟ كىشىلەرچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى دوزاخقا كىرگەن كىشىنىڭكى ئومۇمىسى ئاياللاركەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئاياللاركەن، دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ دېگەن گېپىگە ئاساسەن، يەنى بۇ يەردە، يەنى شۇ دوزاخقا كىرگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دوزاخنىڭ دەرۋازىسى كۆرۈپتۇ، كۆرگەن ۋاقتى ئۆزىدە بىرىنچى قېتىم كىرگەن كىشىلەرنىڭ كۆپىنچىسى ئاياللار بولۇشى مۇمكىن. نېمىشقا؟ چۈنكى ئەرلەرنىڭكى ئۆزى جەننەتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە، مانا بۇ ئۇلارغا دۇنيانىڭكى ئاياللىرىدىن ۋە ھۆر-پەرىدىن، ئۇلارغا مانا دۇنيانىڭكى ئىككى ۋە ئۇنىڭدىن باشقا شۇنداق ھۆر-پەرىنى ئاللاچۇ ئىنئام قىلىپچۇ بېرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن، يەنى دېمەك، جەننەتتىمۇ ئاياللار نېمە دېگەن گەپ بولىدۇ؟ جىق دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن، يەنى بىرىنچى قېتىم ئاياللارنىڭكى ئاش دوزاخقا كىرگەن بىرىنچى قېتىمدىكى كىشىلەرگە قارىساڭ، ئاياللار جىقكەن. ئاياللارنىڭكى بەزى ئاشۇنداق خاتا ئۆلەرنى ئۆتكۈزۈپ قويۇپ، چۈنكى ئاياللارنىڭكى تەبىئىتى ناھايىتى ھېسسىياتچان، ئىشتىك، ئاغزى يامان، مۇشۇنداق بىر خىل تەبىئىتى ئاشتاقچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن دىندىن چىقمىسىمۇ، لېكىن گۇناھ كەبىرىنى جىق ئۆتكۈزۈپ، شۇ قىلىش ئارقىلىق مەلۇم مۇددەت جەننەت دوزاخ كۆرۈپ، كۆيۈپ، ئاندىن كېيىن جازاسىنى تارتىپ، ئۇندىن كېيىن نېمە قىلىدۇ دېمەكچى؟ جەننەتتىن چىقىدۇ دېمەكچى. يەنى بۇ ھېسىل زاھىرمۇ شۇ؟ يەنى زاھىر قارىساق، ئەمدى ئاياللار جىق كىرگەن. ئەمما بۇ يەردە ئەمدى يەنە بىر ھەدىس، يەنە بىر ئايەتلەرگە سېلىشتۇرغان ۋاقتىمىزدا ھۆكۈمچۇ مۇشتاقچۇ چىقىدۇ. ئەمدى بىزنىڭكى ئېتىقادىمىزدا، مانا بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا گۇناھ كەبىرە قىلغان ئادەمنىڭ ئۆزى دىندىن چىقىپ كەتمەيدۇ، يەنى دوزاخقا كىرمەيدۇ. دوزاخقا، يەنى دىندىن چىقمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى قەتئىي جەننەتكە كىرمەي، دوزاختا مەڭگۈ قالىدۇ دېمەكچىچۇ ئەمەس. يەنى مەلۇم مۇددەت، ئەگەر تۆۋە قىلغان بولسا، ما دۇنيانىڭكى ئۆزىدە ئاللا تائالا مانا ئۇ ئادەم تۆۋىسىنى قوبۇل قىلغان بولسا، ياكى تۆۋىنىڭكى يەنە بىرسى بولغان كىشىنىڭكى ھەققىنى، يەنى ھوقۇقۇل ئىباد بولغان بولسا، بۇنى ئۇ ئادەم مۇشۇ دۇنيادا بېرىپ ھالاللىشىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پاكىز بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، بۇ ئىشنىڭكى ئۆزى ئاللاغا مۇپەۋۋەز بولۇپ، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا شۇ گۇناھنىڭكى ئۆزى دوزاخچە كۆيىدۇ. كۆيگەندىن كېيىن ئاندىن كېيىن مەلۇم مۇددەت جەننەتكە نېمە قىلدى دەيمىز؟ چىقىدۇ دەيمىز. مانا بۇ بىزنىڭكى ئاساس نېمىمىز شۇ، بۇ ئېتىقادىمىز شۇ، بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاياللارنىڭكى مۇشۇنداق ھەم ھېسسىياتچان، ھەم تەبىئىتى نېمە، ئۇ بىر قەدەر ئىشتىك، ئاغزى يامان، مانا مۇشۇنداق جىق نەرسە ئويلاپ كېتەلمەيدىغان ھېسسىياتقا تايىنىپ، مۇشۇنداق نەرسە بولغاندىن كېيىن بەزى بىر خاتالىقلارنىڭ ئۆتۈپ قېلىشى مۇمكىن ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ گۇناھ كەبىرىنى جىق ئۆتكۈزۈپ قالىدۇ. مانا غەيۋەتخور مۇشۇنداق بولغان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بىرىنچى قېتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۆرگەن ئادەملەرنىڭ كۆپىنچىسى ئاياللارنىڭ ئىكەنلىكىنى كۆرگەن بولۇشى مۇمكىن ئىدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى نېمە چىقىدۇ، ئاندىن كېيىن جەننەتكە چىقىدۇ. ئەگەر دىندىن چىقىپلا چىقىپ كەتمىسە. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن قاراپ باقتىم، مەن جەننەتكە قاراپ باقتىم. يەنى ئىتتەلەئتۇ. يەنى تولۇ قىلىپ مۇنداق چىقىپ قالدىم دېگەن گەپ. يا ئايەتتە دېگىنىمىزدەك، ياكى مىراجغا چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە، ياكى بولمايدۇ چۈشىدە، ياكى بولمايدۇ مانا ئاللا تائالا ئۆزىنىڭكى مانا شۇ ھاياتىدا ئىلھام قىلىش ئارقىلىق نېمە قىلغان؟ بىلدۈرگەن. بۇ بىلدۈرگەننىڭ ئۆزىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىتتىلا بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن جەننەتنىڭكى نېمىسى قاراپ باقتىم. قاراپ باقسام، جەننەتتىكى ئەھلىنىڭ كۆپىنچىسى پۇقارا ئىكەنلىكىنى كۆردۈم دەيدۇ. دوختىلار قىلىپ قارىسام، مەن ئاساسىي، يەنى جىقلىرى كەمبەغەللەر ئىكەن. ۋە مەن دوزاخقا قاراپ باقتىم. دوزاخقا ئىتتىلا قىلىپ قارىسام، ئۇ دوزاخنىڭكى ئەھلى كۆپىنچىسى ئاياللار ئىكەن، دېدى، دەيدۇ ئەمدى. بۇمۇ يۇقىرىقى ھەدىسكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ مەزمۇنى. يەنى دېمەك، بۇ ھەدىستىمۇ جەننەتكە كىرگەن كىشىنىڭ كۆپىنچىسى كەمبەغەللەر بولغاندىكىن، كەمبەغەللەرنىڭكى مانا بايلارغا قارىغان ۋاقتى ئۆزىدە ئۇ دۇنيادا ئاللانىڭ دەرگاھىدا مەرتىۋىسى نېمە ئىكەن؟ ئەڭ يۇقىرى ئىكەن. بۇ پەزىلىتىچۇ بۇ. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مۇھاجىرلارنىڭكى پەقىرلىرى سەبقەت قىلىدۇ بۇلار، يەنى ئالدىن ئالا، يەنى ئالدىن ئۆتۈپ كېتىدۇ بۇلار بايلاردىن قىيامەت كۈنى جەننەتكە 40 يىل، مانا، بۇرۇنچۇ كىرىپ كېتىدۇ جەننەتكە، دېدى. دەيدۇ ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن دەيدۇ. يەنى مۇھاجىرلارنىڭكى كەمبەغەللىرى. يەنى مۇھاجىر دېگەن كىمتى؟ يەنى مەككىدىن مەدىنىگە كەلگەن كىشىلەرنىڭكى ئۆزىنى مۇھاجىر دەيتتۇق. مانا بۇلارنىڭكى ئۆزى شۇ مۇھاجىرلارنىڭ ئىچىدە چىققان بايلاردىن مانا جەننەتكە كىرىشتە 40 يىل بۇرۇن نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ 40 يىل بۇرۇن كىرىشلىك ئۆزى بەزى رىۋايەتتە 500 يىل دەپ بار. بۇ يەنى دېمەك، شۇ ھېلىقى باي بىلەن كەمبەغەلنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى مەرتىبە. يەنى بايلىق قانچىلىك، كەمبەغەللىك قانچىلىك، مۇشۇ ئېتىبار بىلەن بەزەنلىرىنىڭكى بەك باي بولۇپ كەتكەن بولسا، ھەددىدىن زىيادە، مانا ئۇنىڭكى 500 يىل كېيىن كىرىدۇ. بەزىلەرنىڭ 200 يىل، بەزىلەرنىڭ 100 يىل، بەزى مۇشۇنداق قىلىپ ئەڭ ئاخىرى مانا بۇ ئەڭ ياخشى، مانا ئىنسانىيەت تارىخىدىكى ئەڭ ياخشى كىشىلەرنىڭكى ئىچىدە چىققان مانا مۇشۇ بايلارمۇ مانا ئەڭ قالغانلارغا قارىغان ۋاقىتتا تۆۋەن بولىدۇ. چۈنكى ياخشى مۇھاجىرلار دېگەن ساھابە دېگەن ئەڭ كاتتا، ھېچقانداق بىر كىشى باراۋەر كەلمەيدۇ ئەمدى. كەلمىگەندىكىن بۇنىڭ ئىچى چىققان بايلارمۇ ئەڭ تۆۋەن. نېمىسى بولغان 40 يىلدىن كىرىدۇ تۆۋەن، كېيىنچۇ جەننەتكىچۇ كىرىدۇ دەيدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقىلىرىچۇ، ئايەتتە دېگىنىمىزدەك، يا 100 يىل، يا 200 يىل، 5 يىل ئەڭ يۇقىرىسى، مۇشۇ تۆۋەن، كېيىن كىرىدۇ دېگەن گەپ تۆۋەنكى ھەدىستە بار. مانا يەردە خەرىپ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئەسلى كۈز دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە كۈز دېگەن گەپنىڭكى ئۆزىنى يىل دېيىشىمىز، مانا ئەرەبلەرنىڭكى ئادىتىدە بىر نەرسىنىڭكى، مانا جۈزئىنى زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلىدىغان ئىشلارچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن خەرىپ دەيدۇ ئەمدى. چۈنكى خەرىپ دېگەن ھەر يىلدا بىر قاتار بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن 40 يىل دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭدا تەرجىمىچۇ قىلىمىز. سەھل بىن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەھل. ئۆتتى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچە ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قېشىدىكى بىر ئادەمگە ئولتۇرغۇچى ئىدى. ئولتۇرغان بىر ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. ئۆتۈپ قالغان ئادەم قارىغاندا باي ئادەمكەن. ھېلىقى ئادەمگە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېگەندىن كېيىن، ما رەئيۇكە فى ھازا؟ ما كىشى ھەققىدە سېنىڭ پىكرىڭ نېمە؟ قانداق كىشى بۇ؟ دېگەندىن كېيىن، ھېلىقى كىشى دېدىكى، ھۇۋە رەجۇلۇن، مۇبتەدە مەھزۇفنىڭ خەبىرى. مانا ئۇ ئۆتۈپ كەتكەن كىشى، مانا بىر كىشىدۇركى، ئۇ ئادەملەر كاتتىسىدىن بولغان بىر كىشى بۇ. ناھايىتى كاتتا ئۇلۇغ كىشى. ھازا ۋاللاھى دەپتۇ. بۇ ئاللا بىلەن قەسەمكى، ھەرىيۇن دېگەن لائىقۇن، يەنى لەھىقۇن، يەنى لايىق دېگەن گەپ. بۇ قەسەم ئاللاغىكى لايىقتۇر. ئەگەر مانا خەتەبە، ئەگەر سۆز تاشلىسا، مەن بىر قىزىڭىزنى بېرىڭ ياكى دەپ ئاشۇ بىر ئادەمگە مانا ئەلچى ئەۋەتىپ، مانا ئاشۇنداق لايىق بولغان بولسا، شۇكى نىكاھ قىلىنغاي. ۋاي پالانى كېپتۇ، ئوبدان ئادەمگە ما دەرھال بېرىۋاتىدۇ قىزىمىزنى دەپچۇ نېمە قىلىدۇ ئۇ؟ بېرىۋاتىدىغان بىر ئادەم، بېرىدىغان ئادەم. ئەگەر شاپائەت تەلەپ قىلسا، ۋاي مېنى بىر قۇتۇلدۇرۇپ قويۇڭلار دەپ بىر ئادەم ئاشۇنداق دېسە، شۇ شاپائەت قىلىنغاي. ھەممە ئادەم، ۋاي پالانى ئادەم مۇشۇنداق دەپتۇ ئەمەسمۇ؟ بۇنى قىلمىساق بولمايدۇ، ئانداق بايكەن، مانداق باي بۇنىڭ. ۋاي ئۇنداق، ئاشۇنداق قىلىشىمىز كېرەك دەپ ئاشۇنداق شۇ دەيدىغان ئادەم بۇ. مانا شۇنداق خۇسۇسىيەتكە ئىگە ئادەم بۇ. دەپتۇ. دېدى شۇ سەھل سەئد. ئۇنىڭدىكى پەيغەمبەر شۈكتۇ دېدى، گەپ قىلمىدى. ئاندىن كېيىن يەنە بىر ئادەم ئۆتۈپ كەپتۇ، ئىككىنچى ئادەم. يەنە پەيغەمبەر بۇ ئادەمگە دەپتۇ. ما رەئيۇكە فى ھازا؟ مەن ما كىشى ھەققىدە سېنىڭكى پىكرىڭ نېمە؟ نېمە دەپ قارايسىز بۇ ئادەمگە؟ قانداق ئادەم بۇ؟ دېسە، ئۇ ئادەم دەپتىكى، يا رەسۇلاللا، بۇ مۇسۇلمانلارنىڭكى كەمبەغەللىرىدىن بولغان بىر نامرات بىر كىشى. مەن بۇ لايىقتۇر شۇكى، بۇ لايىقتۇر، ئەگەر مانا لايىق بولسا، مەن قىزىڭىزنى ئالاي دەپ ئاشۇ بىر ئادەمنىڭكى ئۆزىگە لايىق قىلىپ سۆز تاشلاپ مۇشۇنداق قىلسا، شۇكى نىكاھ قىلىنغاي. ئۇ نېمە قىلمايدۇ؟ قىزىنىچۇ بەرمەيدۇ ئۇ ئادەم. ئۇنىڭ قىزى بار، كەمبەغەلگە پۇل يوق، بۇ قانداق قورسىقىنى باقىدۇ؟ بۇ قانداق قىلىمىز، بۇنى بەرمەيمىز دەيدۇ. ۋە ئەگەر شاپائەت تەلەپ قىلسا ئۇ ئادەم، شۇكى شاپائەت قىلىنمايدۇ. يەنى ماڭا بىر، ما ئادەمنىڭ ئالدىدا مۇنداق خاتالىق ئۆتكۈزۈپ قويدۇم. بىر ئادەم بىر كېپىل بولسۇن ياكى ماڭا بىر ياردەم قىلسۇن، ئانداق مۇنداق قىلسۇن دېسە، باشقا ئادەم ئۇنىڭ ئۈچۈن كارى يوق. ئۇنىڭ ئۇنداق كەمبەغەل تۇرسا ئۇنى كىم نېمە قىلدى دەپ ھېچقانداق كۆزگە ئىلماي، مانا مۇشۇنداق قىلغان ئادەم، ئەڭ تۆۋەن دەرىجىدىكى ئادەم بۇ. دېگەندىن كېيىن، ۋە ئەگەر ئۇ ئادەم دەپ قالسا، شۇكى ئاڭلانمايدۇ ئۇ ئادەمنىڭ سۆزىنى. ئۇ ئادەم گەپ قىلسا، ئۇ ئادەمنىڭكى سۆزى باشقا ئادەم ئاڭلىمايدىغان ئادەم. مانا باشقا ئادەم ئاڭلىمايدۇ. ئاياققا ئۇنداق ئادەمنىڭكى نېمە دەپ، ئۇنداق گېپىمۇ قۇلاق سالمايدىغان، مانا مۇشۇنداق ئادەم دەپتى. دېدى پەيغەمبەر. مانا بۇ، مانا ما ھازىرقى، مانا ما سەن مۇشۇنداق بىر ئادەم قىزىڭىزنى ئالاي دېسە بەرمەيدىغان، ئەگەر بىر ئىشىم بار دېسە، ئۇنى ياردەم قىلمايدىغان، گەپ قىلسا ئاڭلانمايدىغان، ئاڭلىمايدىغان، مانا بۇ ئادەم بولسا ياخشىدۇر. زېمىن توشقۇچىلىك، زېمىن توشقۇچىلىقتىمۇ ما ئادەمنىڭكى ئوخشىشى. يەنى ما باينىڭكى ئوخشىشى زېمىن توشقۇچىلىق ئاشۇنداق باي بولغان بولسىمۇ، توشقۇچىلىق، ما بىر دانە كەمبەغەل ئۇنىڭدىن نەچچە ھەسسە نېمە، زېمىن توشقۇچىلىق باي بولۇپ كېتىپتۇ. ھەممىسى باي بولغان بولسا، مانىڭ بىرسى، مانا بۇ ياخشى. بۇنىڭكى مەرتىۋىسى ۋە ئاللانىڭ بېرىدىغان ئەجىر، ساۋابى ۋە ئۇنىڭكى ئۇ دۇنيادىكى مەرتىۋىسى شۇنداق ياخشى كاتتا بولىدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇ ھەدىستە شۇ، مۇشۇنداق شۇ دېگەن. يەنى دېمەك، مانا بىر ئادەمنىڭكى نامرات بولۇپ قېلىشى، ئىشلەپ تۇرسىمۇ، ھەرىكەت قىلىپ تۇرسىمۇ، مۇشۇنداق بولۇپ قېلىپ، مانا ئاشۇنداق نېمە بولۇپ قاپتۇ ئادەم، ھېچ بايقى بولالماپتۇ. يەنە مۇشۇنداق ئۆتۈپ كېتىپتۇ. مانا مۇشۇندىغا ئۇ ئادەم رەسمىي رازى بولۇپ، ئاللانىڭ تەقدىرى ئىكەن، ئاللا مۇشۇنداقچۇ بەكىتىپتۇ، بۇنىڭ بىر ھېكمەت بار، بۇنىڭغىمۇ شۈكرى دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى بىر دانىسى، مانا مۇشۇ ئوخشىغان بىر ئادەم دۇنيا توشۇپ كەتكۈچە بايلار بولغان بولسا، ئۇ بايلارنىڭ ئۆزى مانىڭكى ئالدىدا ھېچقانداق نەرسە ئەمەس. مانا بىز ئېتىقادىمىزدا مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. بىزچۇ مۇشۇنداقچۇ نېمە قىلىمىز، بۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. بىزنىڭكى چۈشەنچىمىز مانا بۇ. ھازىر قانداق بولۇپ كەتتى ھازىر؟ مانا ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدە ماددىي مەنپەئەتپەرەسلىك بىرىنچى ئورۇندا بولغاندىن كېيىن، كىمنىڭكى پۇلى، كىم مەنپەئەت يەتكۈزگەن بولسا، شۇنى ئاساس قىلغان بولغاندىن كېيىن، يەنى بۇ ئاساس ئورۇنغا كەتكەن، ھازىر دۇنياچۇ مۇشۇنداق بولۇپ كەتتى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. تۇيۇپ باقمىدى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى بالىۋاقىلىرى مانا ئارپا نېنىدىن ئىككى كۈن ئارقىمۇ ئارقا. ھا، بۇغداي ئۇنىغۇ ئايادا تۇرسۇن. بۇغدايدىن تۆۋەن بولغان ئارپىنىڭكى ئۇنىدا ياسالغان، پىشۇرۇلغان بىر ناندىن ئارقىمۇ ئارقا ئىككى كۈن نېمە قىلىپ باقمىدى، ئارقىمۇ تۇيۇپ باقمىدى. ھەتتاكى قەبز قىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قەبزچۇ قىلىنىپ كەتتى. ئۆلگەنگە قەدەر پەيغەمبەر، مەن ئارقىمۇ ئارقا، مەن مۇشۇنداق، مانا بۇ ئارپىنىڭكى نېنىدىن قورسىقى تويغان ئىشچۇ بولۇپ باقمىغان. دېدى، دەيدۇ ئائىشە ئەمدى. ئۆزىنىڭ ئايالى ئەمدى. ئۆزىنىڭكى ئايالى، ئۆزىنىڭكى ئايالى بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇرمۇشىدىكى، ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئۆينىڭ ئىچىدىكى ئەھۋالىنى ئايالى بەك بىلىدۇ. ئايالى بۇنى قىلدى، ھېكايە قىلدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھاياتىمۇ مۇشۇنداق كەمبەغەلچىلىك. مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئۆتكەن. يەنى بۇ پەيغەمبەرنىڭ نېمىسى ئىكەن، بىر يولى ئىكەن، تۇتقان يولى ئىكەن. ئانداق بولغاندىكىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا مۇشۇنداق ئۆتۈشنىڭكى ئۆزى ئەپزەلچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلسا، سەبرى قىلسا، ئۇنىڭغا رازى بولسا، چىدىسا، مانا پەيغەمبەردەك، مانا ئاندىن كېيىن مۇشۇنداق ساۋابچۇ بولىدىغان گەپ. بولمىسىچۇ، ئۇ ئادەم ئۇنىڭغا چىدىماي، ئۇنىڭغا ئۆكتە قوپۇپ، ئۇنىڭ ئۆكتە قوپۇپ، ۋاي، نېمىشقا بولمايدىكەنمەن، نېمە ئۈچۈن ئىشلىسەم مېنىڭ بولمايدۇ، نېمە ئۈچۈن زىيان تارتىمەن، نېمە ئۈچۈن مېنىڭ ئۇنداق بولمايدۇ دەپ ئاللانىڭكى مانا قارشى چىقىپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئاشۇنداق دۈشمەنلىك، ئۆچمەنلىك قىلىپ بايلارنىڭكى ئۆزىگە مانا ئاشۇنداق قىلغان بولسا، سەبرى قىلماي، ئۇ چاغ ئۆزىدە بۇ مۇكاپاتچۇ بولمايدۇ. ياكى ئىشلىمەپتۇ. ئىشلىمەي ئەمدى. قانداق قىلىمىز ئەمدى ئىشلىمەي؟ ھا، بۇمۇ كەمبەغەل بولسا، مۇشۇ ھېدىسى باركەن، ساۋاب بولىدىكەن، مەن كەمبەغەل بولاي دېدىم دەپ ئەمدى. ئۇ چاغ ئۆزىدىن بىكار يېتىپ، ئۇ چاغ ئۇ كەمبەغەل بولسا بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. سەئىدۇل مەقبۇرىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن، مانا ئەبۇ ھۇرەيرە ئۆتۈپ قالدى، بىر قەۋمنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىكى، ئۇلارنىڭكى ئالدىدا باردۇر بىر قويكى كاۋاپ، پۇشۇرۇلغان بىر قوي باركەن. شۇنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن بۇ ئادەمنى ئەبۇ ھۇرەيرىنى كىچىدى، دەۋەت قىلدى. ۋاي ئەبۇ ھۇرەيرە، كەل، ما يەردە گۆش يەيمىز، دېدى. دېگەندىن كېيىن ئەبۇ ھۇرەيرە شۇ، ئۇنىمىدى شۇ يېگەن. مانا ئۇلار بىلەن بىللە ئولتۇرۇپ گۆش يېگۈچە ئۇنىمىدى. ئۇنىماي دېدى ئەبۇ ھۇرەيرە سەۋەبىنى. چىقىپ كەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنيادىن. ۋاھالەنكى تۇيۇپ باقمىغىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئاپىنىڭكى نېنىدىن. مانا قورسىقى تويۇپ باقماي ما دۇنيادا ئۇ دۇنياغا چىقىپ كەتتى. مەن ئاشتاق قىلسام بولامدۇ؟ دەپ، ئۇ يەرگىچۇ دەۋەتنى ئىجابەت قىلماي، مەن مۇشتاقچۇ بولۇپ كەتتى، ئەبۇ ھۇرەيرە مۇشتاق قىلغانتى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە يوق تۇرۇپ، مانا ئاشۇنداق قىلسا بىر گەپ. ئەمما بار تۇرۇپ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مۇشۇنى چىدايدىكەن، ئاشۇ ھېلىقى گۆش كۆز ئۆزى تۇرالمايدىغان ئاچ كۆز ئەمەس. مەن رەسمىي ئۆزىنى ئاشۇ دىنىي تەرەپتىن ئىدارە قىلىپ، نەپسىنىڭكى ئارقىغا كىرمەي، مەن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇنىڭغا ساۋاب. ئەمما ئۇنى چىدىيالمايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە ئىكەن، ئۇنى چىدىيالماي يا بىر ئىش بولۇپ قالدى، ئۇنداق بولسا بۇچۇ بولمايدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇنداق ئاددىي ساددا ئۆتۈش تۇرمۇشنىڭ ئۆزىدە ناھايىتى نېمە ئەپزەل. ئەمدى ئاددىي ساددا ئۆتۈشنىڭكى ئۆزى. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق ئىشلەپ تۇرۇپ، مانا ھەرىكەت قىلىپ تۇرۇپ، شۇنداقچۇ ئۆتۈپ، شۇنىڭ رازى بولۇپچۇ ئۆتۈش كېرەك. ئاشۇنداق بولسا، ئاندىن ساۋابىچۇ بولىدىغان گەپ. مانا نەچچە قاتار دېيىلدى بۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان شۇنداق ئەنەس ماڭدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر ئارپا نېنىنى ئېلىپ مېڭىپتۇ ۋە سەل كونىراپ قالغان بىر ياغنى. ئۇنى نېمە قىپتۇ؟ ئۇنىمۇچۇ ئېلىپ مېڭىپتۇ. ئىھالە دېگەن ياغ دېگەن گەپ، سەنخەتۇن دېگەن گەپ بۇ سەل كونىراپ قالغان دېگەن، يەنى مۇشۇنداق نېمە بولغان بولىدۇ. يەنى ئىھانە دېگەن، يەنى ئاجىز، يەنى بۇراپ قالغان دېگەن گەپ. سەنخەتۇن دېگەن بۇ ھېلىقى، بۇ نېمە قىلدى، سەل ئۆزگىرىپ كەتكەن دېگەن گەپ بولىدۇ. مۇشۇ بىر ياغنىڭكى ئۆزى پەيغەمبەر قېشىغىچۇ ئېلىپ مېڭىپتۇ. ۋە جەزمەن مانا گۆرۈگە قويغان ئىدى. پەيغەمبەر قېشىغا ئاشۇ ماڭغانتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھېلىقى ئارپىنىڭ نېنىنى ۋە كونىراپ قالغان ئاشۇ ياغنىڭكى ئۆزىنىمۇ، يەنى بۇزۇلۇپ قالغان ئەمەس، سەل كونىراپ مۇنداق بولۇپ قالغان ئاشۇ نەرسىنى پەيغەمبەر قېشىغا ئېلىپ ماڭغاندىن كېيىن نېمە قىلدى دېگەن، پەيغەمبەر يېدى دېگەن گەپ بولىدۇ. تۇرمۇشى مۇشۇنداقتى دەيدۇ. بىزنىڭكىدەك ھازىرقىدەك، يەنى رېستوران ئۇ يەيمەن، بۇنى ئەمەستى. ۋە جەزمەن گۆرۈگە قويغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئۈچۈن بولغان بىر تۈمى چاپاننى مەدىنىدە يەھۇدىينىڭ قېشىغا نېمە قىلغان؟ مانا گۆرۈگىچۇ قويغان. مانا گۆرۈگە قويۇپ، بۇ يەھۇدىيدىن بىر ئارپىنى ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرى ئۈچۈنچۇ ئالغان. دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر مۇشۇنداق قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاشۇ بالا-ۋاقىلىرى بارتى. مانا يا نېمە قىلاي دېسە، ئۇ چاغدا دېسە يوق. مانا يەھۇدىيلارغا تۈمى چاپىنىنى گۆرۈگە قويۇپ، شۇنىڭ قارشىلىقىدا ئاندىن كېيىن ئارپا بىر نەرسە كېرەكنى ئېلىپ، ئاندىن كېيىن ئاياللىرىنى بالا-ۋاقىلىرىنى مۇشۇنداقچۇ باققان. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باش ۋاقتىنىڭ ئۆزىدىچۇ مۇشۇنداقچۇ ئۆتكەن. يەنى ئىپتىدائىي ئىسلام دەيدۇ، يەنى ئىپتىدائىي ئىسلام مەككىدىكى ۋاقىتتا ياكى بولمايدۇ، مەدىنەمدە مانا بىر قانچە يىل مانا ئاشۇنداق ھالەتتە ساھابىنىڭكى ھاياتىچۇ ئاشۇنداق ئۆتكەن. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە يەنى ئۇ يەر پەتھى قىلىندى، 10 يىللار كەلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر يىللىق، بىر قانچە ئايلىق ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرىنىڭكى ئاشۇنداق يېمەك ئىچمىكىنى ساقلاپ، مانا ئاشۇنداق قويىدىغان ئىشچۇ بار ئەمدى. ۋە جەزمەن ئاڭلىدىم مەن دەيدۇ. ما ھەدىسنى رىۋايەت قىلغان ھېلىقى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئالدىدىكى ھېلىقى راۋى ئەنەستىن دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ما ئەمسا. مانا كەچقۇرۇن قىلىپ باقمىدى، كەچ بولۇپ باقمىدى، ئالى مۇھەممەدنىڭ قېشىدا بىر سا بۇغداي ۋە يەنە بىر سا دان. بىر سا بۇغداي ۋە بىر سا داننىڭكى ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالام بالا-ۋاقىلىرىنىڭ قېشىدا كەچقۇرۇن بولۇپ باقمىدى. ئەتىگەندە كەچ بولۇپ باقمىدى. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا بولمىسا توققۇز دانىچۇ ئايالى بارتى. توققۇز دانە ئايال بولۇپ تۇرۇقخۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەتىگەندە تاپقان نەرسە ئۆزى، مانا ئاشۇ نېمىنىڭ قېشىدا يا بىر سا قوناق، يا بۇغداي، ياكى ئارپا دېگەندەك بىر نەرسە، مانا كەچكىچە ئۇ يەردە تۇرۇپ، ما ئۆيدە مۇنداق بىر ساقلاپ، ئۇنداقچۇ قىلىپ باقمىغان. كۈندىچۇ، ئاددىي يېتىشكەن. ئەتىگەندە بولسا كەچ نېمە بولار دېمەك يوق. كەچتە بولسا ئەتە ئەتىگەن نېمە يەيتتىم دېگەن يوق. مانا مۇشۇنداق ئاددىي ساددىي پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىچۇ ئۆتكەن. تۇرمۇشى مۇشۇنداق ئۆتكەن دەيدۇ. ئەڭ مۇھىمى رازى بولۇش ۋە قانائەت قىلىش. بۇ. ئاشۇنداق تۇرمۇشقا رەسمىي ئەمدى ئىشلەپ تۇرۇپ، ئاشۇنداق ھەرىكەت قىلىپ تۇرۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ھەم ئۆزىنىڭكى ئائىلىسى باقىمەن دەپ ئاشۇنداق ھەرىكەت قىلىپ، ئاشۇنداق بىر ئىشنى قىلىتتى. قىلىپ تۇرۇقىغۇن مۇشۇنداقچۇ بولۇپ قالدى بۇ تەقدىر. بۇ تەقدىرگە ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئاندىن كېيىن ئۆزى پەيغەمبەر، بۇنىڭ نېمە يوق. بىزمۇ ئەمدى شۇنىڭغا ئىشلەپ تۇرۇپ، ھەرىكەت قىلىپ تۇرۇپ، ئاشۇنداق بولۇپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا رەسمىي رازى بولۇپ، قەلبىمىز قانائەت قىلىپ، مانا مۇشۇنداق ئاددىي ساددىي ياشاپ، مۇشۇنداق ئۆتكەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساۋابىچۇ مۇشۇنداق بولىدۇ. ئەمما بۇنىڭغا چىدىيالمايدىكەنمىز، ئۆھدە قوپۇپ، نېمە دەپ، ياكى ئۇنى قىلالمايدىكەنمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باي بولۇشقا ھەرىكەت قىلساقچۇ بولىدۇ. ئۇنى تېخىمۇ ھەرىكەت باي بولساق، ئۇ چاغدا نېمە، ئۇ ياخشى ئەمدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر، كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىردىم. شۇنداق كىرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتقۇچى ئىكەن، بىر توقۇلغان، يەنى بورىنىڭكى ئۈستىدە. رىمال دېگەن توقۇلغان دېگەن گەپ، ھەسىر دېگەن بورا. توقۇلغان بورىنىڭكى ئۈستىدە يېتىپتۇ. كى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ بورا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىسىدا كۆپى يوق. ئاشۇ بورىنىڭ ئۈستىگىلا يېتىپتۇ. جەزمەن مانا ئىز قالدۇرغان ئىدى شۇ ھېلىقى بورا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ بېقىنىغىچۇ ئىز قالدۇرغان. يەنى ئىز كېتىپتۇ. يۆلەنگۈچى بولغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ياستۇققا نېمىدىن؟ تېرىدىن. ئۇدۇم دەيدۇ، يەنى تېرىدىن ياسالغان بىر نېمىكەن، ياستۇقكەنكى. مانا بۇنىڭكى ئىچكى تەرىپى. يەنى شۇ ياستۇقنىڭكى ئىچكى قويىدىغان نەرسە نېمىكەن؟ لىپ. يەنى ئاشۇ خورمىنىڭكى نېمىسى ئىكەن، شۇ خورمىنىڭكى ئۇ قوزاقكەن. قوزاقتىن ئاشۇنى قىلغان، پاختا يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. قوزاقنى ئۇششاق ئېزىپ، ئاشتاق قىلىدىغان بىر نېمىكەن، ئىچىگە قويۇپكەن بۇ ياستۇقنى. شۇنىڭكى يۆلىنىپ، پەيغەمبەر ئاشتاق شۇ نېمە قىپتىكەن، ئولتۇرۇپكەن، يېتىپتىكەن. ئەمما بورىنىڭ ئۆزى بېقىنىغىچە ئىز كېتىپتۇ. ئىز كەتكەن، دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئاللاغا دۇئا قىلسىلا. جەزمەن كەڭرى قىلسۇن، ئاللا سىلىنىڭ ئۈممەتلىرىگە كەڭرى قىلسۇن. ئەمدى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھاياتى مۇشۇنداق بولغاندىن كېيىن، بىتەرىقى ئەۋلا قالغان ئۈممەتلەرنىڭكى مۇشۇ ساھابىلەرمۇ ئاشتاقتى. ئۇنىڭكى ئوبدان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولاتتى؟ ئوبدان بولدى. شۇ ئېتىبار بىلەن ئاندىكى ئۈممەتلىرىگە، يەنى ئۆزلىرىگە دېمەي، بۇ يەردە ئۆزىگە دېيىشى شەخسىيەتچىلىك ھەم ئەدەپسىزلىك بولىدۇ دەپ، ئۈممەتلىرىگە مۇشۇنداق دۇئا قىلسىلا. چۈنكى پارس ۋە رومغا كەلسەك، شۇ چاغدا ئەڭ دۇنيادا چوڭ ئىككى ئىمپېرىيە ئىكەن. بۇ كەلسەك جەزمەن مانا كەڭرى قىلىنىپتۇ ئۇلارغا. مانا ئۇلارغا دۇنيانى نېمە قىپتۇ؟ كەڭرى قىپتۇ. شۇنداق يەي، ئىچەي، شۇنداق جىق. مانا ئاجايىپ راھەت، پاراغەت مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ ھازىر. مانا ياشاۋاتىدۇ. ۋاھالەنكى ئۇلار ئاللاغا نېمە قىلمايدۇ بولمىسا، ئىبادەتچۇ قىلمايدۇ. مانا مۇشۇنداق تۇرغان ئۇلارنىڭكى تۇرمۇشى باياشات، ئاشۇنداق ناھايىتى ياخشى، مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلى بىر ئۈممەتلىرىگە دۇئا قىلسىلا. ئاللا ئۈممەتنى باي قىلسۇن، مانا ئاشۇنداق دەپ ئاشتاقچۇ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەۋە فى ھازا ئەنتە يەبنە خەتتاب. ئايا، ھەي ئىبنى خەتتاب، سەن مۇشۇنىڭدىمۇ يا، ھە، سەن يا ئىبنى خەتتاب؟ تېخى سېنىڭ ھالىڭ مۇشۇ يەردىمۇ؟ سېنىڭ چۈشەنچەڭ تېخى مۇشۇنچىلىكمۇ، ھەي ئىبنى خەتتاب؟ ئۇلائىكە قەۋمۇن ئۇججىلەت لەھۇم تەييىباتۇ فىل ھاياتىد دۇنيا. مانا ئاشۇ قەۋم، مانا يەھۇد، ئاشۇ نېمە، مانا روم، پارس دېگەن ئاشۇ قەۋم. بىر قەۋمتۇركى، ئۇلار ئۈچۈن ئۇلارنىڭكى ياخشى ئىشلىرىنىڭكى ئۆزى ھاياتى دۇنيادا ئالدۇرۇلغان. يەنى ئۇلارچۇ ھايات دۇنيادا ئۇنى يەپ، مانا ئاشتاق قىلىدىغان كىشىلەر. ئۇنىڭكى مانا شۇ ھايات دۇنيانىڭكى ئۆزى مانا پۈتۈن مەنپەئەتنى ئالىدىغان ئىشلىرىچۇ بۇ ھايات دۇنيادا بولىدۇ. بىز ئۈچۈنچۇ ئاخىرەتتە بولىدۇ. سەن بۇنى چۈشەنمەمسەن؟ ئۇلۇغ قىلسا ئۇنىڭ ھاياتى مۇشۇ دۇنيادا 5 كۈنلۈك. ئۇنىڭدىكى بىز ئەبەدۇل ئەبەد. مانا ئۆلۈم يوق. مانا ھېچقانداق يەردە ئۇ يەردە جاپا تارتىش يوق. ئاشۇ ھاياتقا بىز ئۇ يەردىچۇ كۆرىمىز بۇنى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، ئارا يا رازى بولمامسەن شۇكى بولغاي، ئۇلار ئۈچۈن دۇنيا، بىز ئۈچۈن ئاخىرەت. مۇشۇنىڭ ئۈچۈن رازى بولمامسەن؟ دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا يۇقىرىقى كىتاب رىقاقنىڭكى ماۋۇ بابنىڭكى ئالدىدىكى ھەدىسكە قارىغان ۋاقىتتىكى ئۆزىدىمۇ؟ مانا مۇشۇ ھەدىستىكى ئۆزىدە ئاساسەن، مانا ناھايىتى قەلبىنى ئاساسەن يۇمشىتىدىغان نەرسە نامرات ياكى ئاددىي ساددا بولۇپچۇ ياشاش. بۇ ئەمدى ئاساسىي نېمە؟ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. ئەمدى يەنە بىرسىگە، دۇنيانىڭكى ئاساسىي پۇل مالنىڭكى نېمىسى ئاساسەن ئادەمنى چەكتىن چىقىرىۋالىدىغان نەرسە كۆپ بولغاندىكىن، بۇ تەرەپتىن ئەمدىكى دىنىمىزنىڭكى ئاساسەن بۇنداق بولماسلىقىنى نېمە قىلىدۇ؟ تەرغىبچۇ قىلىدۇ. بۇنداق بولۇش دېيىشنىڭكى ئۆزىدە ھەرگىز باي بولماڭ دېمەكچى ئەمەس. بايچۇ بولۇش كېرەك. باي بولۇپ ئاشۇنداق پۇلنى تازا تېپىپ، دۇنيانى قولىمىزدا تۇتۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن قىلساق، ئۇ چاغ ئۇمۇچۇ ياخشىچۇ بولىدۇ ئەمدى. ھەر ئىش ئۆزىنىڭ نۆۋىتىدە بىر ئەۋزەللىكى بار. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى ئەبۇ ھۇرەيرە، جەزمەن كۆردۈم مەن 70 كىشىنى ئەسھابى سۇپپىدىن. ئەسھابى سۇپپىنىڭ ئىچىدە 70 كىشىنى كۆردۈم. يوق ئۇلاردىن مانا بىر كىشىكى ئۇنىڭكى ئۈستىدە مانا كۆينەك ياكى ئىشتان ياكى بىر يېپىنىدىغان بىر كىيىم بار. مانا نېمە قىلمىدى، ئۇنى كىيىم بار، ئۇنداقچۇ كۆرمىدىم. ئۇنداقچۇ كۆرمىدىم. ئەسھابى سۇپپىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەسچىتىنىڭ ئالدىدا سۇپپىدەك، مۇنداق كارىۋاتتەك بىر يەر بارتى. مانا بۇلارنىڭكى ئۆزىدە ياتىدىغان ئاشۇنداق بىر كىشىلەر بارتى، ئۇنىڭكى ئۆيى يوق، بارىدىغان بىر يېرى يوق. ئۇ يەر بۇ يەردىن، مەسىلەن، مۇھاجىر مەككىدىن كەلگەنلەر. ياكى ئۇ يەر بۇ يەردىن مەن مۇسۇلمان بولۇپ كەلگەنلەر ئاشۇ يەردە تۇرۇپتۇ. بۇنىڭ كۆپىنچىسى ياشلارتى ئەمدى. بۇ ياشلار بولۇپ ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاساسىي خىزمىتىنى، ئىشلىرىنى، دىننىڭ خىزمىتى قىلغان ئاۋانگارد شەكىلدىكى بىر كىشىلەر ئىكەن بۇلار. مانا بۇلارنىڭكى ئىچىدە دەيدۇ. ئۇلاردا يا بىر ئىشتان ياكى بىر رىدا ياكى يېپىلىدىغان بىر نەرسىنى بولغانلىقى مەن ئۇنى شۇ كۆرمىدىم. يا بىر رىداسى بار، يا بىر ئىشتىنى بار، بىر كىيىم بار دەيدۇ. جەزمەن مانا ئۇلار چىگىتى ئۇلار. مانا ئۆزىنىڭكى گەدەنلىرى كەلگۈچە گەدەنلىرى نېمە قىلدى؟ بىر نەرسە چىگىپ گەدەنلىرى مۇنداق باغلىۋالدى. ئۇنى كىيىم دېگەن بىر نەرسە يوق. ئۇلارنىڭ ئىچىدىن ئانداق بىر نەرسە يېتىدۇ ئۇ ئىككى پارچىغىنىڭ يېرىمىغىچىلىك. تىزغا كەلگۈچىلىك شۇ بىر نەرسە بارتى. ۋە ئۇلارنىڭ ئىچىدە ئانداق بىر نەرسە باركى، يېتىتى ئىككى ئوشۇققىچىلىك. ئىككى ئوشۇققىچىلىك يېتىدىغان نەرسىمۇ شۇ بارتى. ئاندىن كېيىن جۇغلايتى بۇ ئادەم ئوشۇققا يېتىدىغان نەرسە بولغان بولسا، ئۆزىنىڭ قولى بىلەن، بۇنى شۇ قولىدا بۇنداق كۆتۈرۈۋالاتتى ئەمدى. نېمىشقا دېسە، شۇنىڭ سەت كۆرگەنلىك جەھەتتە كۆرۈنۈپ قالغان ئۇنىڭكى ئۆرىتى. مانا ئۆرەت كۆرۈنۈپ قالمىسۇن دەپ، قولدا ئاشۇ تىزغىچىلىك ياكى ئاشۇ ئوشۇقچە كەلگەن كىيىمنىڭ ئەمەس، قولدا ئېتىپ، مۇشۇنداق بىر يەردە تۇتۇپ، ما ئۆرىتىم كۆرۈنۈپ قالمىسۇن دەپ، لاتتىنى، يوغان لاتتىنىڭكى ئۆزىنى مۇشۇ ئەدىيالدەك نەرسە يۆگىلىپ، مانا مۇشۇنداق قىلدى ئەسھابى سۇپپىلار. بۇنىڭكى ھاياتىچۇ مۇشۇنداقچۇ ئۆتكەن بۇلار دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى قارىسا سىلىنىڭ بىرىڭلار ئانداق بىر كىشىگىكى مانا ئارتۇق قىلىندى، شۇ كىشىنى كىشىگە مالدا ۋە نېمىدە، خۇلقتا، يەنى خەلقتە، يەنى بەدەن قۇرۇلۇش يارىتىلىشىدا. ئاشۇنداق قارىسا، يەنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇ ئادەم تۆۋەنكەن. تۆۋەن ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ ئۈستۈنلۈكى بولغان پۇلى جىق، باي. ۋە ئۇ ئادەمنىڭكى بەدەن تۇرقى نېمە كېلىشكەن، ناھايىتى ساغلام، ناھايىتى كېلىشكەن، چىرايلىق. مانا مۇشۇنداق بىر ئادەمگە ئاشۇنداق نېمە قىلسا، قارىغان بولسا، پەس قارىسۇن ئۇ ئادەم دەرھاللىققا. ئانداق بىر كىشىگە ئۇ كىشى بۇنىڭدىن نېمە تۆۋەن. يەنى بۇنىڭدىن تۆۋەن بىر كىشىگىچۇ قارىۋاتسۇن. تۆۋەنگە ئۈستۈنگە قارىماي، بايلارغا ئانداق قىپتۇ، مانا كىيىپتۇ، ما يەردە ئولتۇرۇپتۇ دېمەي، دەرھال ئۆزىنى ئويلاپ، مەندىن تۆۋەن كىشى قانداق؟ ھە، ئۇنى بىر قاراپ باقسۇن. مۇشۇنداق شۇ قىلسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق شۇ دېدى. مانا ئۇنداق قىلمىغان ۋاقىتتا قانداق بولىدۇ؟ ئەگەر تۆۋەن قارىماي ئۈستۈن قاراۋەرگەن ۋاقىتتا ئۆزىدە، بۇ ئادەمنىڭكى ئۆزىدە ئەنە ھەسەت، ئىچتالىق، يامانلىق، غەزەپ، ئاداۋەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئىچىگىچۇ كىرىدۇ. ئوت بولۇپ كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا قارشى ھارام نەرسىنىچۇ قىلىشقا ھەرىكەت قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ توغرىچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى داۋالايدىغان بىردىنبىر داۋا ئۆزى تۆۋەن بولغان كىشىلەرگە نېمە قىلىش؟ قاراش. بۇنى قاراپ، ھە، مېنىڭكى تۇرمۇشۇم مانداق ئاراقكەن، مانىڭچۇ ئۇنداق ئەمەس، ئانداق بولغاندىكىن، ئەلھەمدۇلىللا، مېنىڭكى مانىڭدىن ياخشى ئىكەن دەيدىغان گەپ. بۇ ئەمدى بۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھى ئۈچۈن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قاراڭلار سىلەر، ئانداق بىر كىشىكى ئۇ كىشى سىلدىن تۆۋەن. مانا سىلدىن تۆۋەن بولغان، مانا تۇرمۇشتا سىلدىن تۆۋەن بولغان كىشىگە قاراڭلار. ۋە قارىماڭلار سىلەر ئانداق بىر كىشىكى ئۇ سىلدىن ئۈستۈن. سىلدىن مانا ماددىي تەرەپتە، مانا بايلىق تەرەپتە نېمە ئىكەن؟ سىلدىن جىق پۇلى باركەن. ئۇ ئادەمگە نېمە قىلماڭلار؟ مانا ھەيران قېلىش، مەن مۇشۇنداق بولالمايمەنكى دەيدىغان بۇنداق كۆز بىلەنچۇ قارىماڭلار. مانا بۇ قاراشنىڭكى ئۆزى، مانا تۆۋەن قاراشنىڭكى ئۆزى، مانا لايىقراقتۇر شۇكى، مانا كەمسىتمىگەيسىلەر سىلىگە ئاللانىڭكى بەرگەن نېمىتىنى. ئاللانىڭ مەن نېمىتى، سىلىگە بەرگەن بىر نېمىتى بار. شۇنى نېمە قىلمايسەن، ئۇ چاغدا سەن كەمسىتمەيسەن. ھېچ بولمىدى دېگەندە، سىلدىن تۆۋەن بولغان ئادەمگە قارىساڭلار، مانا ئۇ ئادەمگە نىسبەتەن ئاللا تائالا سىلىنىڭكى تۇرمۇشۇڭنى، مەسىلەن، بەدىنىنى ساغلام قىلىدۇ. يا گەپ قىلالايسەن، يا ئوبدان قىلىسەن، بۇ. بۇنى قاراپ، ئاندىن كېيىن ئاللا سىزگە بەرگەن ئاشۇنداق ئوخشىمىغان بىر نېمەت بارتى. ئۇ چاغدا ئۆزىدە بۇنى قەدرىنى ھەم نېمە قىلىسىلەر؟ بىلىپ، ئۇ چاغدا كەمسىتىدىغان ئىشچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق دۇنيادىكى مۇشۇنداق ئاداۋەتلىشىپ كەتكەن، مۇشۇنداق ھەسەتلىشىپ كەتكەن مۇشۇنداق دۇنيانىڭ ئۆزىدە مانا ئىسلام دىنىمىزدىكى بۇنداق بىر كېسەللەرنى، روھىي كېسەللەرنى داۋالاشتىكى بىردىنبىر مانا ئامالى نېمە؟ ئۆزى تۆۋەن ئادەمگىچۇ قاراش. ئۆزى تۆۋەن ئادەمگىچۇ قاراش. ئەمدى ئۆزى ئۈستۈن ئادەم قاراپ، بۇ ياخشى ئىشتا ئۆزى ئۈستىمىزگە قارايمىز. مانا بىر ئادەم ياخشى بولۇپ، باي بولۇپ، ياخشى قىلىپ، ياردەم قىلىپ، ساۋابنى ئالىدىغان يەرگە ھەممە ئالدىراپ ئاشتاق قىلىپ كەتكەن بولسا، ھە، مەنمۇ ئاشتاق بىر باي بولغان بولسا، ئاللا تائالا مانا ئانىغا بەرگۈدەك، بەرگەندەك ماڭىمۇ بەرگەن بولسا، مەنمۇ ئاشۇنداق ياردەم قىلىپ، مۇشۇنداق بىر دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، مۇشۇنداق خىزمەت قىلىپ، مەنمۇ ساۋابنى جىق ئالغان بولسامكەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭغا ئۆزىنىڭكى بەرگەن، ئۆزىنىڭ ياشاۋاتقان تۇرمۇشىدىكى ئۆزىگە نارازى بولۇپ، مەن ئاداۋەت ۋە ئۆچمەنلىكتىن ئىبارەت بولغان، نارازىلىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى مەن ئاساس قىلغان ھالەتتە خارلاشنىڭكى ئۆزى بۇ، ئۆزىگە بەرگەن ئاللانىڭ نېمىتىنى خارلاشتىن ئىبارەت بولغان، مەن بۇنداق قىلىشنىڭكى ئۆزى خارلاپ ئۇ تۆپىگە ئۇچۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.